T H N news. Waggan جي يو سي چودورو ۾ پاڪستان پيپلز پارٽيء جي نامزد اميدوارن ڊسٽرڪٽ ڪائونسل جي وڪيل عاشق علي جتوئي، چيئرمين جي سردارزاده دانش خان تنيو، وارڊ نمبر هڪ جي ڪائونسلر سرتاج احمد تنيو ۽ ٻين جي پاڪستان پيپلز پارٽيء جي سينيئر اڳواڻن سردار الطاف حسين تنيو، ممتاز علي محنتي سان گڏجي ڳوٺ خير محمد مغيري، ڌڻي بخش جتوئي سميت مختلف ڳوٺن ۾ چونڊ مهم جي سلسلي ۾ ڳوٺاڻن سان ملاقاتون ۽ ڪارنر گڏجاڻيون. ان موقعي تي اڳواڻن سردار الطاف حسين تنيو، وڪيل عاشق علي جتوئي ۽ ممتاز علي محنتي چيو ته پاڪستان پيپلز پارٽي سنڌ جي واحد جماعت آهي جيڪا اٽو، لٽو ۽ اجهو ڏئي عوام جي خدمت ۾ ئي يقين رکي ٿي. بلدياتي اليڪشن ۾ سڄي سنڌ مان پي پي ڪلين سوئيپ ڪندي، يو سي چودورو ۾ اليڪشن کٽڻ بعد رڪارڊ ترقياتي ڪم ڪرايا ويندا.